कुदरती वसाइल से मालामाल सिंध की हर शहर की कोई न कोई चीज़ मशहूर है। उसी तरह गढ़ी खैरों के पकौड़े भी इंतहाई मशहूर हैं। इस हवाले से गढ़ी खैरों के शहरियों का कहना था कि ڳڙهي خيرو جا پڪوڙا جيڪي آهن تقريبن سنڌ ۾ اسان جي ۾ مشهور آهن ۽ ٻين ضلعن ۾ ٻين شهرن ۾ به توهان ويندؤ توهان کي پڪوڙا اهڙا لذيذ ذائقيدار نه ملدا ۽ هتان جا ڪاريگر جيڪي آهن اهڙا پڪوڙا اعليٰ قسم جا جيڪي ٺاهين ٿا پيا ڪڙڪ پڪوڙا يعني ذائقيدار ٽيسٽي پڪوڙا توهان ڀلي ٻئي هنڌ وڃي ڏسو اسان جي دعويٰ آهي ته ڳڙهي خيري جهڙا پڪوڙا توهان کي ٻئي هنڌ ڪٿي به نظر نه ايندا نه ملندا ئي سهي. ڳڙهي خير جا پڪوڙا هڪ هنڌ اها ڪڙڪ آن هتي بنا اتي صفا وي آء پي هوان ته شي هر کسي مان ڳڙهي خير جا پڪوڙا ڪٿي مان دوئي شهر وارو ته ڳڙهي خير جا پڪوڙا ڳڙهي خير جا پڪوڙا ۽ شمبوشا مشهور آن ڳڙهي جي. يهان ڪي شهريون ڪا ڪهنا ٿا ڪي ڳڙهي خيرو ڪي پڪوڙا انتهائي ڪڙڪ اور انتهائي مزيدار هوتي هين. يهان ڪي شهريون ني ڪها ڪي دور دراز سي جو مهمان آتي هين خاص طور پر ڳڙهي خيرو ڪي پڪوڙي کانا هي پسند ڪرتي هين. ڪئميرا ٽيم ڪي ساٿ نور جمالي وش نيوز ڳڙهي خيرو.